ਖੁਦਾ ਦੀ ਕਦੀ, ਬਾਬੇ ਕੋ ਬਗਲੇ ਫਲੂਰਾ ਨਿਕਲਦੀ ਹੈ। ਮੌਤ ਬਰੇ ਐਨਰਜੀ ਦਾ ਪਿਆਲਾ ਬਣਾਏ। ਅਸਾਂ ਗਰੀਬ ਮਾਣਹੂ ਧੁਪ ਨਹੀਂ ਸ਼ਾਦੀ ਕरूं। ਮਤਲਬ ਵञूं ਥੋੜੀ ਦੇਰ ਵੇਠो न वञा, भले केॾे कुरान चाहे। نه، تون هتي ويٺو آهين، ائين تڪڙو ڀڳو آيو آهين؟ نه، ميرا ڪجهه به نه بابا، بابا نه بابا۔ اڌ ڪم ڪري آئين، اڌ رهيو پيو آهي۔ هروڀرو ڪنهن کي ڪهڙي سيء ۾ پريشان ڪبو آهي؟ سيء ۾ پريشان موت۔ وڃ، وڃ، وڃ۔ نه، مان ڪڏهن نه ويندس۔ اري وڃ، دال ڌپ ڪري ويندي۔ گهر ويم۔ ها۔ اها جنهن کٽ تي هيٺ ستي پئي هئي، اها آئي يا ويٺي آئي؟ جيڪا ويٺي هئي، اها آئي۔ وڃڻ لاء چيو، مان ڊولو رات ڪو ڊولو ڊس موچڙا ٿي گئي۔ يار، اها ڪا شرافت هي؟ ائين ناهي اصل ۾، خبر اٿئي توکي ڇو ٿو چوين؟ خبر پئي، معنيٰ اڳلي جي خبر پئي مون سان پيار ڪيترو اٿس۔ هي ڪهڙي فضيلت آ؟ ڍولو ٽيڏا، ٻيو ڪلاڪ مان تنهنجو انتظار پئي ٿي ڪيان۔ ڀيڻ، اهڙي ڳالهه ڪونه ڪر، انتظار نه ڪر۔ ڪنهن پاتر کائيندو منهنجي هٿان۔ ڪنهن لڪاري ڪو ڦاسا اهڙي ديک۔ سمجهاء پنهنجي پٽ کي۔ اها منهنجي ٻانهن۔ مون کي خبر آ، مان هن جو انتظار پئي ٿي ڪيان، هي ڪو آيو ئي ناهي۔ اڙي نه، ڇا جو؟ ڏائين ڏائين۔ هي من منهنجي بي عزتي ٿو ڪري۔ نه ڪونه، اهو ٻڌ، اهو۔ مان يڪو هن جو انتظار پئي ڪيان، هي آيو ڇو ناهي؟ جيڪا انتظار تو صاحب لڳو ڪون وڌي وڌي چوري۔ ٽيڏا برا ٽيڏا تو۔ او ٽيڏا نه ڪر، شيطان پنجري۔ اي جا برا، چپ ڪر مشني۔ يار، عجيب ڇوڪرو آ جيڪو نٿو وڃي۔ يار، وڏي ڳالهه آ، هروڀرو غيرت اسان کي ويٺو ڏيارائين۔ تون غيرت نه ڪر، تون ۽ مان ڪنهن کي۔ ڇڏيس بس، مان ئي ڇوڪري سان وڃ تون۔ بابا۔ وڃي ايڏو مزو اٿئي الا۔ 11,000 لائيٽ ڊولو هٿ کچا دڙم۔ اري پاڪستان آ، سولر وارو ڪم آ، ڪجهه ڪونه ٿيندي۔ بابا۔ رڳو پليٽ تي هٿ نه رکجان متان تپيل هجي۔ هلي ٺهيو مان وڃان پنهنجي مائٽن تي، وڃان نه پنهنجي مائٽن ڏي۔ تون ڇو ويندين؟ هي نه هوندو نه مان سڄي ڪسر هن جي ڪتي پڇي ڪڍان۔ باقي تون ڪڏهن وڃي ٿو وڃين؟ شرم نه ٿو اچي؟ شرم آندا پئي ڀئي، شرم پيا نه پيهين جي ڪو ريت نہیں ڪيو مان۔ يار وڃ، وڃ يار، اصل ۾۔ اي وڏو بدتميز آ۔ اهو ڪيا ڇڏ بابا، اهو آخر ڪيا؟ وشني۔ چئي ٿي وڏو سٺو ماڻهو آ۔ صدقا وڃي، اسان خانداني بدتميز آهيون، اڃا مالا ڏاڏا ڪونه ڏنا۔ سڄو ڏينهن واٽ تي گول وڄي هوا هڻي وڃي۔ اسان ايڏي بدتميز خانداني ماڻهو آهيون۔ بابا۔ پوء اسان ائين آهيون يا؟ هاڻي نه غلط ٿو ڪونه ڳالهايان نه؟ نه، تون زبردست ڳالهاء۔ متان ڪيڏي وڃان بابا، سنڌي پيا گڏي۔ ٿلهي ٿو ڪنهن وڃ، ڏسو نه، ٿورو نئون آ نه، رهان ٿو اتي، تان جو ٿورو خيال رک۔ ٺيڪ آ۔ ٺيڪ آ، وڃ وڃ ٻانهن وٺوس۔ ابا۔ بابا، ڪنواري ٻار کي مڳا ڇڏيئي بابا۔ هن تنگ ڪيو ڏاڍو وشني، بس مان وڃان ٿي پنهنجي مائٽن۔ ڪاش هن جڳهه تي مان هجان، هن مهل ٻار به ٿي وڃي ها۔ ميڪون خبر هي تيري سڀ بلب فيوز هن۔ پٽ زيرو بلب تو نه ڏٺو آ۔ وڃ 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 وڃ، ڪجهه به ڪونه۔ ابا، قرآن کي ته ڦندو نڪتو۔ مار کا خدا جي پئس، ڇا ڇوڪري آ هي، هتي ٻانهون ويٺو ٻڌي، منهنجي نيت خراب پئي ٿئي۔ يقين ڪر، پنجن منٽن جي لاء مان لوسي ٿي ويو هوس۔ هي وري وڃي ٿو هيڏي وڃي، مان نه ڪندس، نه ڪندس۔ اڙي اڙي، موبل مٽرائي اٿس لا۔ ايڏي ڍولو راڄ ڪو رولو۔ ها رولو۔ وڃو نياڻي ڪو ڏاڍو ڪم تي جوٽاس۔ اسان ٻهراڙي جي ماڻهو ڇتي گڏ ڪرڻ منجهه ۾ ويهين جا ڇورا، ڏاٽو ته ڪونه ڏيندي متان هٿ ڪپي وجهي. بابا سائين هل ٻي به ڪروا قرآن ۾ وڃ. مان پهريان ئي چوان پيو نه چل دادي. هاڻي تون اتي هج وري مان وڃان. ڇوڪري کي وٺي جان هيڏي. وٺي جان نه. ها. الله مالڪ، سڀاڻي ٻاري تون ڏاڏا ٿيڻ وارو آهين. ڇا غيرت آ. ڪمند جوس پيتل اي. اي ڇورا، ان ۾ تنهنجا جزا ته ڪونهن، مون کي شڪ ٿو ٿئي. تون بي فڪر ٿي. ٺيڪ آ، مان وٺي ٿو اچانس. ها، جلدي ڪر. ۽ ابا ڀئي ڍولو به پوئتي هلي. اڙي ڍولو راڳ ڍولو. ها ڇوري پٽ the زور ڏي. زور ڏي. ڇا معنيٰ بشري ڀائي سستي ڍولو سان. هتي عزت ڪونه ٿيندئي، ٿورو خيال ڪر دوست وٽ اچي بيعزتي ڪندئي. هاڻ بابا تون وڃ. مان سان ڪم رات ٿي وئي. ها ته خوش آهيون نه پاڻ ۾. ها ايڪسڪيوز مي. بشري ڌپرا. دوست کڻن تو منهنجي ڀاڪر ٿا وڃن يا. ايڏي ميڊم. ڪاڏي اسان کي ميڊم ڏي حال احوال وڃو ئي. وڻي ڏاڍو ماشاءالله سهڻو آهي نظر نه لڳي. متان اڃا سرما به ني پاتا امي. او ڇو ڪونه پاتئي؟ سرما پاتم به پر اما کي ڍولو سرما نه. ڇو؟ متان نظر نه لڳي. اڙي واهه تو جهڙي منهن کي نظر لڳندي. اهي ڏينهن لڳي آئي اهي لڳي آئي سنڌو سين جي ته اونڌا لڳا مان ستا پيا هئين. نظر the مرضي ڪنهن ڪوبه لڳي بابا اين موٽرا ڦرا ڏي کلدا ڪي اڙي اي ويلا ننڍي لاڙا ڦرا آئي اي ڦرا ۾ ويلا تاڙي ٿي وڃي ٿي ڀرپور تاڙي مولا خوش ڪندو اي ويلا کلدا رهه کلدا کلدا پئسو ٿو وڃي ته وچن هڪ ڏي ها نه متان نه سمجهين. ها ها ڏاڍو پيارو هو ماشاءالله. وڏي خشبو اي. ڪهڙا ٻيا شيمپو استعمال ٿئي؟ سنسلڪ. ڪهڙا؟ سنسلڪ. هاء ڪني او ڪالا. ڪهڙو؟ او شيمپو هڻي پڇ ڪهڙا؟ ڪهڙو؟ جيڪو اسان جي پوڙهي پڪ لاڳو هڻي ڏني. شرم نه ٿو اچي بشري. اري مهيني جيڏي وال وٺي روڊ صاف ڪر. نه نه ڇو هڻان اهو مان؟ هل ڀلي نه هڻ. منهنجي مرضي مان جيڪو هڻان. ڪا ڳالهه نه هينئر ڏيکو ڪر. ڀلا اهو ڪلام ٿي وڃي هڪڙا خوشي جي هي نه ها نه صحيح صحيح هو ٺڪرا هي ٻول هي ميري من پسند هي صاحب هو ڪلام هي هو تاڙي هڻو ٿي ڀرپور تاڙي ٿي وڃي ٺڪرا هي ٻول وڻي ته انعام جي حقدار هيون مٺا ماڻهو.